چڱو ٿيو تون ملي وئين کي. توکي منهن ۾ شرم ڪونهي تو منهنجو ڪنيڪشن ڇا جي لاء ڪٽيو؟ ڪنيڪشن ڪٽيان صبح کان منهنجي لائيٽ ڪونهي ڪو. وڙهندين ڇا؟ صبح کان منهنجي لائيٽ ڪونهي ڪو، پاڻي ڀرڻو پيو آهي يار، موٽر ڪونه ٿي هلي، توکي شرم ڪونهي؟ بس صبح جو ڪال ڪنيڪشن لڳائي منهنجي لائيٽ ڪونه پئي. ڪال آئون ٿو ڪيان، ڪال ڇو ٿو ڪرين؟ ڪال منهنجو ٿو سڙي نه. ڇو ٿو ڪال ڪرين پوء؟ ڇو ڪال نه ڪيان؟ تنهنجو آئون نوڪر آهيان. ها نوڪر آهين منهنجو، بس نوڪر آهين. ڪڏهن آيو آهين؟ ڪڏهن ڪنڊي ٺهرائي اٿئي؟ توکي هينئر ئي چوان پيو تون وڃ هينئر ئي ڪنيڪشن منهنجو لڳا. مرضي جو مالڪ آهيان، مرضي جو مالڪ آهيان. گند نه ڪر، آئون توکي هينئر ئي ٻڌايان پيو. ٻڌ. ڇا ٻڌان؟ صبح جو وري ڪنڊي آئون لايان، شام جو آئون لڳايان. نوڪر ڪونه آهيان. وائر تنهنجي ڪڍي اڇلي ڏني اٿم لوڙهي کان. وڃي پنهنجي کڻ ۽ پنهنجو ڪنيڪشن الڳ لڳائي. ڪنيڪشن هاڻي تون ئي منهنجو لڳائيندين، آئون توکي ٻڌايان پيو سٺو ڪونه ٿيندو. هي ڏسنداسين. آئون شام جو وڏيري وٽ هلندس. ڇا وڏيرو؟ ڇا ڇا وڏيرو؟ هل منهنجو ڪنيڪشن لڳا، منهنجو هل ڪنيڪشن منهنجو لڳا. جي وڏيرا. يار هاڻي هڪڙي ڳالهه سوچي اٿم، ڇورو مونهارو وڏو ٿي ويو آ، هاڻي اوطاقن تي يار فيصلا ويصلا هو ڪري، هاڻي زندگي تي ڀروسو ڪونهي رهيو يار. وڏيرا جيڪي اوهان فيصلا پيا ڪريو اهو اوهان جو ڇوڪرو ڪونه ٿو ڪري سگهي. ها يار اها ڳالهه تو واري برابر صحيح آهي. چون ڪونه ٿا سياڻا جهڙا ڪانگ تهڙا منهنجو ڪنهن تون ئي لڳائيندين. ڪونه لڳائيندس. ڇو ڪونه لڳائيندين يار؟ ڪونه لڳائيندس. ڇو ڪونه لڳائيندين؟ قطعي ڪونه لڳائيندس. وڏيرا اسٽاپ it, stop it, stop. هي خچر خانو ڪونهي اوطاق آهي وڏيري جهان خان جي. متان ڀل هجي اوهان کي. وڏيرا معاف ڪجي، وڏيرا معاف ڪجي. فيصلو ڪر. ڪهڙو فيصلو آهي؟ وڏيرا مون سان ظلم آهي، 4 ڏينهن ٿي ويا آهن هن منهنجي هن نڀاڳي منهنجي لائيٽ ڪٽي ڇڏي آهي. وڏيرا منهنجو ڪنيڪشن ڪٽي ڇڏيو آهي، منهنجي گهر ۾ ڍڪ پاڻي جو ڪونهي، موٽر ڪيئن هلايان، ڇا آهي انهي کي چئو منهنجو ڪنيڪشن لڳائي. بس تون ڳالهائيندين مون کي ڳالهائڻ ڪونه ڏيندين ڇا؟ چپ ڪر وڏيرا. منهنجي اري ڇورا چپ ڪريو، اوهان ٻئي حڪومت جا چور آهيو. حڪومت جا چور؟ چوري ٿا ڪريو. اري موبائل ڪڍ، موبائل ڪڍ، پوليس کي فون ڪر. ٻنهي جو فيصلو آئون ٿو ڪريان. وڏيرا اهو ته ظلم نه ڪر، اسان جو فيصلو ته ڪر پهرين. تون 15 تي ڪال لڳا، 15 تي جلدي ڪر. وڏيرا جي ايس ايچ او ڳالهائي پيو. وڏيرا وڏيرا نه هيلو وڏيرا موبائل موڪل ۽ 8 سپاهي موڪل. اسان لائيٽ سان هٿ کنيو وڏيرا. وڏيرا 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 اسان وڃون. فيصلو اوهان جو پيو ڪريان ٿو. اري ڪيڏانهن ٿا وڃو هيڏانهن بيهو. ٺيڪ آ ٺيڪ آ. کڻ ڀڄي ويا هليا. ڪمدار جي وڏيرا. اگر ڀاڻ واڻ ورتئي ڪيترو ورتئي ڇا آهي ڇا ڪونهي ڪو رپورٽ ڏي ڀلا. ها وڏيرا ڪجهه ٻوريون ورتيون اٿم يوريا جون، ڪجهه 23 23 جون وٺي آيو آهيان. يار ڪو پوء تون 25 25 وٺي آ، ڪجهه سٺو ڀاڻ هوندو، ڪجهه لمٽ مٿي آهي. وڏيرا هو 23 23 ٻوري آ، 25 25 ٿئي ئي ڪونه ٿي. اڇا. جي ها وڏيرا. ها ها يار اسان کي ٻڌائيندا ڪريو. هاڻي هل ٻني تي چڪر ڏيئي اچون، گهڻا ئي حرام جو ٽڪر کاڌو اٿئي. هل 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 هل. ڪهڙي تورائي آهي اسان سان جو توکي هٿ ڏيان. اڙي مون ڦٽائي به ڪهڙي آهي توسان، توکي اها خبر ڪونهي ته مون ڦٽائي ڪهڙي آهي. اڙي ڪجهه ماڻهو ڪنهن جي عزت جو خيال ڪندو، تو منهنجي عزت جو جنازو ئي ڪڍي ڇڏيو. بابا اهي ٻارن جون حرڪتون آهن، اهي ٻارن جون حرڪتون آهن، منهنجو ڪو ڏوهه آهي ته پوء انهن کي تون سمجهائيندين نه، تنهنجا ٻار آهن. هاڻ ٿيڻو ٿي ويو، پوء ڇا ڪريان؟ فيصلو ٿيندو پوء. پوء ڪرائجان فيصلو. پوء هل هينئر وڏيري وٽ. هينئر ڪونه ٿو هلان، سڀاڻ اچجان 2 بجي. نه هينئر هل. وڏيري وٽ تو فيصلو ڪرائينداسين. ٺيڪ آهي ڪرائينداسين فيصلو. ٺيڪ آهي ڪونه توکي ڇڏيندس ڪونه. فيصلو ڪرائينداسين. اري. جي وڏيرا صدقو وڃي. ٻنهي نٿو مرين. ڏي خبر هڪڙي ڳالهه سوچي اٿم، صلاح ڏي ڀلا. ڪهڙي وڏيرا؟ اليڪشن تي بيهون ڀلا ڪو ووٽرا ملندا پاڻ کي نه؟ بلڪل 10 15 ووٽ پاڻ کي ملي ويندا. هين؟ ها ها. واه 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 ايترا لهون ڪونه ٿا پر صحيح آ. السلام عليڪم. وعليڪم السلام. وڏيرا جهان خان مٺائي جو تحفو توهان جي لاء کڻي آيو آهيان. وڏيرا جهان خان مٺائي جو تحفو تنهنجي لاء کڻي آيو آهيان. جي ها. رک بابا هتي. ڪمدار وٺ. ٻرو اٿئي ڇا هٿن ۾؟ ها وڏيرا وٺان ٿو. ها. وڏيرا ڪم سان آيو آهيان. ڪم سان آيو آهين؟ جي جي. يار مون وٽ هئا 2 3 رپيا مڙئي ڀاڻ ڀتو گهرائي ڇڏيو. اڙي وڏيرا پئسن جي ڳالهه ناهي. ها ها پوء ڳالهه ڳالهه. ڇورو مون وارو ٻانهن کڻي آيو آهي. ها؟ ٻانهن کڻي ويو آهي ڇورو منهنجو ٻانهن. سائين مون سان ظلم ٿي ويو، قهر ٿي ويو مون سان. بابا توسان ڪهڙو قهر ٿي ويو، ظلم ٿي ويو، ڇا ٿي ويئي؟ سائين منهنجو ڇورو ٻانهن کڻي ڀڄي ويو. ها وڏيرا ٻانهن کڻي ڀڄي ويو آهي. تنهنجو ڇورو ٻانهن کڻي ڀڄي ويو آهي؟ جي جي ها جي ها. ها سائين ٻانهن کڻي ويو آهي. ڇا ٿي پيو؟ پوء اچي منهنجي ٻانهن کڻي وڃ، اچي وٽي کڻي وڃ، ڇا ٿيندو؟ سائين اسان جو فيصلو ڪر، ٻانهن کڄي وئي آهي. يار ٻانهن کڄي وئي آهي نه، اها ڪهڙي وڏي ڳالهه آهي؟ روز ٻانهيون ڪيتريون وڃن ٿيون؟ هاڻ تون ٻڌاء ايڪسيڊنٽ ۾ ڪيتريون ٻانهيون وڃن ٿيون؟ ڪيترا ماڻهو مرن پيا، ڊيلي ٻانهون وٺجن ٿيون ماڻهن جون. سائين بابا اها ڳالهه نه آهي، عزت جي ٻانهن کڻي ويو آهي. عزت جي وڏيرا، عزت جي ٻانهن. عزت جي ٻانهن کڻي ويو آهي. ٻڏي نٿا مرو، بيعزتي ڪري کڻي ويو آهي جي. پوء هاڻ اسان جو فيصلو نڀاء. بابا ڪو فيصلو ڪونهي، هن جي ڇوري وئي آهي، تنهنجو ڇورو ويو آهي، ڳالهه برابر آهي، هلو وڃي چانهه پيئو ڳڙ واري، هينئر سينهن لڳو پيو، هلو هلو فيصلو کڻي آيا آهن. جي وڏيرا. اڇل يا نڀاء واري لٿ يار، کول مٺائي ڪو وات مٺو ڪريون يار. ها وڏيرا. جلدي ڪر. ڪروڙ کن ٿيلهون ويڙهي آيو آهي ٻيو. جلدي ڪر جلدي ڪر اڇل اڇل. وڏڙا هي ڪهڙي شيء آ؟ پهرين تون کائي وٺ پهرين تون کائي وٺ ڪهڙي شيء آ پهرين کائي وٺ. وڏڙا مون کي ڇيڻا ڏسڻ ۾ اچن پيا هي. ها؟ ڇيڻا ڏسڻ ۾ اچن پيا. مار خدا جي ڪا پوي هن ڇوري تي. مون سان مشڪري ڪئي آهي هن ڇوري. وڏيري جهان خان کي مشڪرو سمجهيو اٿن. هن ڇوري کي جلدي وٺي اچ. حاضر وڏيرا حاضر. هن ڇوري کي جي ساڳي مون ڇيڻا نه کارايا ته منهنجو نالو به وڏيرو جهان خان ناهي. ڇا پيو ڏسين منهنجو ٻوٿ وڃ. وٺي اچ.